جیکب آباد ءَ بلوچستان پولیس ءِ شش کارندہانی شہید کنوکیں ڈونگانی ہلاپ ءَ دومی روچ ءَ ہم آپریشن برجاہ انت۔ آپریشن ءِ نیام ءَ ڈونگانی بازیں رہائش گاہے تباہ کنگ بوتگ ءُ 13 شکی مردم ہم دستگیر کنگ بوتگ انت۔ زانگ بیت کہ مولاداد تھانہ ءِ نزیک ءُ گور جاگیر ءِ دمگ ءَ سندھ ءُ بلوچستان پولیس ءِ نیمگ ءَ جاری آپریشن دومی روچ ءَ ہم برجاہ انت۔ پولیس ءِ نیمگ ءَ دمگ ءِ گھیراؤ ہم کنگ بوتگ۔ ایس ایس پی سمیر نور چنہ ءِ ردا بلوچستان پولیس ءِ شش کارندہانی شہید کنوکیں ڈونگ ءُ بیگواہ کتگیں فرقان سومرو ءِ بازیابی ءِ ہاترا جاگیر دمگاں گرینڈ آپریشن برجاہ انت۔ ہمائی تہا سندھ ءُ بلوچستان پولیس ہمگرنچی ءَ کاروائی کنگا انت۔ ایس ایس پی ءِ ردا آپریشن ءِ میان ءَ ڈونگانی بازیں رہائش گاہے تباہ کنگ بوتگ ءُ 13 شکی مردم دستگیر کنگ ءُ ناشناسیں جاگہ ہم برگ بوتگ انت۔ گیش آہانی گوشگ انت کہ آپریشن ءِ میان ءَ پولیس ءِ سرا تیرگواری ہم کنگ بوتگ ءُ گوشگ بوگا انت کہ بلوچستان پولیس ءِ جوانانی شہید کنوکیں ڈونگانی دستگیری ءَ داں آپریشن برجاہ بیت۔ وش نیوز، جیکب آباد۔